joueurs touchent beaucoup plus ailleurs, s'ils doivent venir défendre les couleurs nationales, c'est pour le maillot de leurs aïeux, c'est pour le maillot, surtout, je parle au MRE, au Marocain résident à l'étranger, si quelqu'un a choisi, c'est un choix délibéré, a choisi de venir jouer pour le Maroc, c'est pour rendre un hommage à ses parents, à ses grands-parents qui sont partis un jour du Maroc, de l'Algérie, et je peux parler des deux parce que Walid est marié à une Algérienne, je le sais, Ben Atiya est de mère algérienne, maintenant de mère marocaine, donc il y a beaucoup de, au niveau sociologique, il y a beaucoup de liaisons entre le Maroc et l'Algérie. Je peux parler aux Marocains, aux Algériens, on vient jouer pour ces équipes nationales parce qu'on a envie, c'est pas pour l'argent, là pour les primes, là pour tout ce qui s'ensuit, si on n'a pas envie, il y a d'autres joueurs marocains, d'origine marocaine, qui ont choisi de jouer pour la France, comme Adil Rami et comme Younes Kaboul, il y a des joueurs qui ont choisi pour jouer pour la Hollande, comme Brahim Affleck, que je respecte, que j'aime beaucoup, mais c'est leur choix et je respecte leur choix, mais au moins ils ont eu le courage et l'honnêteté intellectuelle de choisir pour ceux qui ont choisi pour le jeu national du Maroc ou d'Algérie ou de Tunisie, et parce que c'est la même chose sociologiquement, ces trois pays ont beaucoup de similitudes, soit ils viennent jouer avec le cœur, soit ils n'ont pas la peine de venir jouer, de toute façon on les respectera. Brahim Afellay, quand il joue à Barcelone, il y a mon cœur qui est heureux, bien qu'il joue en équipe de Hollande, parce que c'est un Marocain, mais qui a choisi en tant qu'homme de défendre un autre pays. Alors que tous les joueurs qui ont choisi de défendre l'équipe du Maroc, il n'y a pas de négociation. Soit ils jouent à fond avec l'équipe du Maroc, soit on les pardonne. Et l'équipe du Maroc survivra sans eux. C'est même pas une question de Britit Lam al Maghreb. Ça, c'est une question de football. Kamlin Lam al Kora, Lima Kanfem, je débat. اللي ما كنفهمش انا دابا انت لاعب عندك 22 دراري اللي بغاو يلعبوا ما تقدرش تلعب 22 كاينين 10 اللي غيجلسوا ولا 11 ولا 12 انت لاعب على بلادك ما لعبكش غتعصب ووري راسك جلس كيف يدخلك نص ساعه وري الناس قاتل وي راسك حنا شحال مره حنا جينا كتلعب في الكلب ديالك وكتلعب مزيان وكلشي كتجي المنتخب كيجلسوك وشنو كل واحد غيمشي واجلس الى غبي شحال ماركا وكل شيء مره اخرى جلسوا في الجزائر شنو قال دخل جراوة من بعد الناس حنا مورا ما تخن هدرو علاش ما لعبش هذا على سؤال وليد واش il peut faire هذا الشيء في ليكيب ديالو هذا هو السؤال لا دابا كثر راسو حتى لي كلوب في لوروب غيعرفوا غيقولوا كيفاش هذا مشى مع الفرقه ديالو ما تسمحوا لي غادي ناخذوا اشهار فاصل بعده نواصل رجعنا معكم مستمعينا الكرام دائما على امواج راديو مرس بزاف ديال لي اس ام اس كيسولوا على عادل تعرابت خصنا نعرفوا مالو فنعاودوا لكم ليستوار اللي خارجه من المنتخب الوطني المغربي عادل تعرابت من بعد ما سال البطوله ديالو جا ليكيب هنايا كان كيتريني مع فاروجيا المعد البدني ديال المنتخب الوطني المغربي ابخي جاو للعبه ديال المنتخب كيتريني كلشي كان مزيان في هاد الثلاث ايام الاخيره في لي زونترينمون حس بان ايريك غيرتس ما غاديش يعول عليه البارح اشنو البارح قال له غيرس ما غتلعبش رسمي لا ما قال لي حتى شي واحد قال لك هذا هو الميساج اللي داز لا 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 ومن بعد ومن بعد ومن بعد سان غومي بانكوز للشوا ديال السيليكسيون نو البارح ما قال لي حتى شي واحد شي حاجه لان ايريك غيرس ما هضر مع حتى شي لاعب قال لي غتلعب ولا ما غتلعبش ولكن في لي زونترينمون بان بانه غيعتمد على السعيدي لان ايريك غيرس ما يمكنش البارح يقول ليه ما غتلعبش ايريك غيرس بان من لي زونترينمون بانه غيعتمد حجي الشماخ والسعيدي اللي على حسب الهضره اللي خارجه من المنتخب الوطني المغربي ان السعيدي بين على واحد الطاقه واحد الرغبه كبيره كيتقاتل حتى في لي زونترينمون بين بانه الي تري بري باش يكون في ليكيب ناسيونال عادي لتعرابت من بعد لا سيست اللي داروا في العشيه مع الخمسه ديال العشيه هودوا باش يطلعوا في لوبوس كيتسناو في تعرابت يجي فينا هو تعرابت عادي مشاو لا ريسبسيون عيطوا عليه قالوا المراه الشاك واش ديروا مشى فحالو خصنا ندوزوا ليه الديسك ديال داير ساكي في كتافي ديال مسكير نغنيو عليه باش يمشي فحالو باش دار ساكو في كتافو وسافر الله يسهل عليه مشى لمارسي دابا المشكل مشى لمارسي مشى لمارسي مشى هذه واحد المفارقه اللي جوار ليكيب دو فرانس داروا الشوهه ما نزلوش
من لوبوس حداك ما طلعش في لوبوس وصلك اوكي ما جاش في لوبوس ماشي ما جو با ديفوند جو ليكيب دو فرانس انا ريان افوار لا لا مي سي لا كونري سي دو لا كونري دو لور جوور كي ا ايتي ماتخا لا لا يا اون شوز سا سي اوتر شوز سي جوست سوبوزون كو غريس جو في الي لو بلو افيك توا اسامه بالعربي يلا لا حيت قبالات الفرنساويه علاش حيت بغيت ندوي مع المغاربه ديال الخارج علاش بغيت ندوي الفرنساويه حيت بغيت ندوي معاهم واش اللي كيسمعوا لينا حيت انا الديسكو ديالي كان متجه ليهم نحسبوا سيدي غريس قال عيط عرفت قال له انت ماشي تلعب ما تلعبش نلعب معاك في عوضك اسامه السعيدي يا اسامه السعيدي ماشي مغربي لا لا ينوت كيسيون اسكو واش ما عنديش الحق اللي بان اسامه السعيدي فورما ديالو حسن مصعب دابا ما عنديش الحق الا جا مسيو نيل وارنوك داك المدرب اللي كيقول لهم راه قال لهم سي لا ديزيام ميرفي دو موند هذا مسيو نيل وارنوك كي بي اون ليف ستيرلينغ شي مسيو برياتور وقول له عادل يو وونت بلاي تومورو واش غير شوك شو غيمشي بحالو لا هذا الموضوع ديال دونك سي ان مانك دو ريسبي بوغ ان درابو بوغ ان ايكيب بوغ دي كول ما خصناش نحاولوا نلقاو ليه شي بريش هاش قال له لا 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 ولكن كيغيس رفقو كاع اسيدي اوكين اكسكيوز ليكيب ناسيونال واش هو واش هو لاعب كيغيس ولا لاعب منتخب كوميم كوميم شكون هو كيغيس هذاك الشيء اللي كاين لاعب الشعب المغربي حيت ما بغيتش ندير المقارنه مره اخرى مع الفريق لا لا ما الفريق تخلص فيه لان عارف راسو دابا الجامعه كومونيكيتا لا خصها بلا فيفا باش يتوقف تعرف في البطوله ديالو قانونيا خصو يتوقف وي وي سي نورمال خصها فيفا ما تخش وبلاش شحال مره وقعات والجامعه ما دارتش خدمتها حيت حنا في المغرب خدامين بالعرب الوالده وطلب طلب من لا فيفا توقف هذه تعرف في البطوله ديالو ديالو سي نورمال هذا هو اللي كيديروا وانا ما بغيتش نحل هذاك لابريش هذاك لابريش باش نناقش واش وقع تغير واش داز مع كويزيني واش داز مع ولا وقع ماشي شغلي غير هما هادشي اللي داروا ما عنده حتى علاقه بحتى شي حاجه معنا رشيد داودي تا هو بغى يدخل معنا رشيد اهلا وسهلا السلام عليكم عمري ومستمعي الكرام والضيوف الكرام كي داير خويا رشيد صافا بخير واش اش بان لك في الماتش ديال غدا ان شاء الله الماتش غدا الماتش صعيب هو تكون غيكون ثقه على المنتخب الجزائري اكثر على المغربي فهذا راه الاول خاصو يحقق نتيجه ايجابيه خارج ارضه باش يتاهلوا حنا الحمد لله اللاعبين كلهم سواء ما عندهم ليستري بروفيسيونيل كنتمنى انا باش يخرجوا من داك الضغط ويبقاو في كرات المباراه في المباراه في متناول ديالهم يلعبوا الكره الكره اللي كيعرفوا هما بالامكانيات اللي عندهم فغادي تكون عندهم مباراه سهله الفرق غادي تشوفوا الامكانيات ديال الفريق المنتخب المغربي فالامكانيات ديالهم احسن على الامكانيات ديال المنتخب الجزائري نتمنى الله باش يكونوا في نهارهم ويكونوا في اول عطاء ديالهم ان شاء الله ويفوزوا حنا تنساندوهم وغادي نكونوا من اول المشجعين ديال المنتخب المغربي ان شاء الله اكيد اننا رشيد غادي نساندوهم وغادي نكونوا معاهم اليوم عاوتاني هذا المشكل ديال التعرب سمعنا البارح المشكل ديال الدراري اللي ما تماش المنادات عليهم يمكن هادشي هو اللي كيعصب شويه رشيد هادشي دابا سي ما بالنسبه للجروب اللي كان السعودي مزيان داك ما غاديش يكون ما يكونش عليه شي تاثير لحقاش اللاعب تعرب فهو غلط وغلطه كبيره ومع ذلك فانه ما هو ماشي لاعب اللي كيدير لا ديفيرونس باش المنتخب المغربي كله معول عليه باش انه هو اللي غادي يربح المنتخب فلعب جميع اللاعبين في مستوى واحد وما غاديش يكون التاثير عليه الا في اللاعبين خاصهم يخرجوا هذا المشكل من راسهم هذا وفكروا في المباراه ديالهم ان شاء الله غادي يفوزوا وغادي يتجاوزوا هذا المشكل كيف هذا ماشي مشكل ثم مشكل هو بالنسبه للتعرب لانه غادر في المنتخب الوطني وهذا ما تيداش لاعب اللي كيبغي الوطن ديالو جاي باش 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 يدافع على القميص ديال المنتخب الوطني فهذاك القميص راه غالي وغالي بزاف نعم رشيد نخليو لك كلمه توجهها للجمهور المحبين ديال رشيد داودي شنو يمكن لك تقول للجمهور المغربي حول المباراه ديال غدا الجمهور المغربي عامه ولا غادي يحضر في الملعب فانه يؤازر المنتخب المغربي من ثلاثة فترات الحكم حتى النهايه ديالو واخا لا قدر الله وكان الافاد وكانوا ما يقدروا يكونوا متفائلين كما كيهضروا من هذه وخا يتسجل علينا هدف فنساندوهم في الطيره 90 دقيقه حتى يفطر الاربيط ونتمنى على الله باش يكون الجمهور المغربي فهو متعود على هذه الاشياء ونتمنى ان شاء الله غادي يكون في المستوى وغادي يشجع اللاعبين ديالنا الى اخر دقيقه ان شاء الله شكرا لك رشيد الداودي واحد من نجوم ديال كره القدم الوطنيه اللاعب اللي كان نجم في الوداد في المنتخب الوطني المغربي ولعب كاس العالم وكؤوس افريقيا شكرا لك رشيد الداودي مباراه يمكن نهضروا شويه على المنتخب الاولمبي لان باقي ما عطيناش حقه صحيته المنتخب المغربي هو غير كاين في الثقافات كاين بعض العبارات خص اعاده النظر فيها انا في الفرق الوطني المغربي ما بقيتش كنبغي نسمع ديك العباره ديال خصو يفزق القميص
فيزيك القميص اللي كان لاعب في الماتش وطلع في المركب راه غيفزيك القميص. انا كنقول في الكره في الفريق الوطني المغربي خصو يفزيك قلبه ويتخاتل خصو يفزيك قلبه قلبه خصو يفزيك قلبه بالبلاد بالانتماء للوطن احسن من القميص. وما القميص دابا حنا في السيدو حنا عرقنا. انا كنقول في المنتخب المغربي خصو يفزيك قلبه بالانتماء للقميص الوطني. شكرا على فقط بنت العباره ما بقاش عجباني ديال خصو يفزيك القميص. نعم نهضروا شويه على المنتخب الاولمبي. غيابات كاين شي خمسه اللاعبين اللي تصابوا غيابات غنلعبوا مع منتخب شاب قوي صعيب. شنو يمكن نقولوا على المنتخب ديال اليوم؟ المنتخب رغم الغيابات كنظن على انه غيتجاوز هذه الغيابات لان كاين 22 لاعب وكلهم تقريبا في نفس المستوى. اللي كنتمناه هو الجمهور المغربي اليوم يمشي للملعب باش يساند الفريق الاولمبي لان عندنا ما خصناش نفكروا غير في الفريق الاول الفريق الوطني الاول ونساو الفريق الاولمبي الشاب. لان من دابا يعني غنرجع للمشكل ديال تعربت هنا خصنا نبداو نفكروا باش اللاعبين ديال داخل ارض الوطن واللاعبين كما شار ليه الاخ وليد الركراكي وهو نربيو فيهم حب ديال الوطن وديال القميص. من دابا خصنا نفكروا في هذا الفريق الاولمبي ونعطيوه القيمه ونعطيوه داك الشيء اللي يستحق ونمشيو معاه تدريجيا حتى نوصلوه للفريق الاول لان المغاربه راه عياو وكل شيء المغاربه دائما كيتكلموا على هذه القضيه ديال هذا اللاعب بغى يجي ما بغاش يجي كنمشيو نطلبوه باش حنا اللاعب اللي ما بغاش يجي للفريق الوطني واللي ما عندوش الحب ديال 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 البلاد وديال القميص الوطني ما عندنا ما نديروا به. ماشي حنا غنمشيو نطلبوا واحد اللاعب نمشيو حتى عنده حتى لبلاده ونطلبوه الله يرحم لك الوالدين ونزوقوا فيه باش يجي يلعب في الفريق الوطني. انا اللعبه انا جيت في واحد العهد لعبت مع العمالقه ديال الفريق الوطني اللي كنت انا شاب صغير ما كنقدرش نشوف في وجه الزهراوي في وجه الزاز العربيه حردان عسيله فراس الى اخره. هاد اللعبه كانوا ما كيهضروش على ما كيعرفوش شحال غادي يعطيوهم. انا العربيه حردان تصاب في الرجل ديالو وبقات 48 ساعه المقابله وخدر رجله باش يلعب باش يلعب مع الفريق الوطني في غانا. اللعبة اللي كانوا كيضحيوا واللي تعلمنا منهم شيء الكثير. اللعب كان كيفرح وكيتسنى يمتى يجي الفريق الوطني. الان ولينا حنا كنمشيو نطلبوا واحد اللعب باش يجي الفريق الوطني. اذا هذا موضوع اللي وي دخولك المنتخب الاولمبي تنظم شحال تبغى تدخل نعاونك باش تدخل المنتخب الاولمبي. المنتخب الاولمبي هذا قال لك راه توقفنا خلينا ندير المنتخب الاولمبي قسم باش بعد باش بعد الفاصل ديال المنتخب الاولمبي. انا نمشيو بلاصه اخرى غادي نمشيو انا علمتك غنمشيو عند فاروق سادات باش يعطينا الفاصل بعدها ونواصل. دائما على امواج راديو مارس غادي نستقبلوا كل من الزميل ديالنا هشام رمرم. هشام اهلا وسهلا مرحبا بك معنا جيتي يلا اهلا وسهلا عادل ومرحبا بالضيوف ديالك والمستمعين ديال راديو مارس. غادي نكملوا مع السي هشام رمرم ولكن قبل ما نستقبلوا كذلك السي مصطفى قيدي واحد من نجوم ديال الكوكب والمنتخب غادي ناخذوا كلمه اخيره عند السي رابح زياني اللي هو الاب ديال كريم زياني لاعب في صفوف منتخب الوطن المغربي. استاذ رابح شنو يمكن لنا نقولوا على الجزائري بحال المغرب شنو يمكن نقولوا على لو ماتش ديال غدا كومون تي تروف ليكيب الجيريان كيفاش كتشوف اللاعبين ديال المنتخب الجزائري واش يمكن يقدروا يحققوا نتيجه غدا؟ بيان سور حنا كي بيان سور غنضربوا معك في الاخر المعلم قال لك بيان سور وانت حنا شوف 3 6 10 وما خفتي زعما بصح ما بغيتيش ما نخافوش حنا جينا لهنا باش مرحبا خويا سي لوجيك مي انا نشوف فيها ماتش نول انا نقول لك لا صافي تا ماتش ديفيسيل بور لي دو زيكيب ليكيب سافا كريم بخير ابخي لا بليسيور الحمد لله مزيان كلشي مزيان سي رابح باين راجل كبير راجل قومي باين بدا يولد ولد اللي جاي يتقاتل غدا وكان لنا غدا نجيو نتفلاو انا ما احترموش ولدو لاعب وانا احترمته لان ولدو يتقاتل غدا سي نورمال سي نورمال كون تي بورت ان مايو تاع ليكيب ناسيونال يفوك تو لونور عندك الشعب كاع تسنى فيك وكاع ابخي سا ريست كو فوتبول كو لو ميور غان وليد تي كوني بيان رابح تي كوني بيان كريم
Est-ce qu'un mot? Rabah Karim, c'est la région parisienne. On a la région parisienne, le Habt Racing, Rabah Kankait Farashfia. Nous, on était toujours une famille, plein de joueurs, même Hossein Kharja, on a les canaux rares. C'est, on est une famille après c'est un match, c'est comme un derby. Le Wakour Raja ou les Rabah. Un mot de la fin, c'est Rabah. C'est un mot de la fin.